ቀን ቪዲዮ ለመስራት አልተመቸኝም ነበር ስልኬን ተቀብሎት ነበር እና የልጅቷን ፎቶ እዚህ ጋር አስቀምጣለሁ ልጅቷ ኦሬዲ ሞታለች ገለውታል ልጅቷን ገለውታል ሼር አድርጋችሁ ለብዙ ሰው አድርሱ ለሞሄ ለሚመለከተው አካል አድርሱ ልጅቷን ወሰዱ ከቤት ወስዷል እኔ ክላስ ውስጥ ተቆልፌ ነው ያለው እስከ ማለት ነው የሰው ሀገር በጣም بمجمل أقول لهم أحواتي معري كأوفير خام غراي كوصي خام متراف يمحرنا أزجابير أملاك بالقصة تأكل دليل بيزاهم بتلي عدد النأخن ويد النأخاتهم لا سعود المسينا لا عرب هجر المسينا اللي تلا بتقلب يخون ببحر يخون التقلق سوي كاتم أحواتهم لمصت هالي هم نشري لهم أو صحلتهم أبز عد بوزح سأجم يجنيو لمن تأخم لا يتردد أناجين لمن تأخم تسأجم حمد الناس أي تردد لمن تأيو زورهم وعزتوا سيرهم تمسوا جانا كاجت أنا مزيان منهم نجار تيفلت أي بتقلب لمسأ بوزح سأجمات قطمان لوز عدسي بوزح شكرات اليوم بيزا ختم موت بزحنا شكر بزحنا أبز عد بوزح سأجم يجنيو نازن حدا سعود عربية مزيان ببحر يخون بتقلب جزئين وما كنا جزئات ناتنس أي ترأيو نازن حنت زئات أي ترأيو بزح سجام أو ليخون جزء جبي أنسي كنا جرا لي خلا أو مويتن رش عندي ترى مويتن لو تدورين القرية حواتنا لبوزحات النية وعين لمن تسجم زلين ردا وأنا عدس إنه كل جنكتي بزح وجنها كل بتعمل جانا ماريا من حدث تطيع هاي أربي جنكت أنا سكوماتي لتأيل جورا بس خزك بصش موزحتي مالتي بتري زلهم قينا مالتي بوزحات حواتي أنا رلهم أنس من وراء لي إني أنا بعلي بوجني مالتي أنا هم بري من وراء لي إني يلوي هم يقولوا أنا بزح جنكت هلني نيرسي بزح نجرت هلني حرارة زي بزح نجرت نام مررنا جين سبب زلي قنا لأمن إحنا وشتنا دنا شجرنا ما نم نردنا يلي أبز عند بزح سجمات هالو بزح شجرات هالو دك عبيتي لمن تأخذ بيزا خن أيتم صع بيزا ختم أيتم صو لا سعود عرسي أيتم روحو أيتم صو نازل حدا ما كناي ويجت أنا بريهو دنها أيترو أيو وشت هند شجرات إنه هند سجمات هالو بيزا ختم أنا مرة يا حزينة مرة تايل حسب نيرة موتسي راح ببحر مزع وي أوراقه متراف وي أو حجر مترافي مثلا نيرو مقناي كل مرة أنا بركي رس على ما يحقيه ندحقني قبل إحنا جري خاطري حتى حفتنا أب دمام مالتي أب تقلب بتقلب مزيئة أب دمام اللي بهالعدي بزرزر بتدلل على نجاري مثلني تقل حبتي ولا بتفلي هي وتحلف أيا فيديو قريكم يوم ملء فيديو تقل عفوت قالني وبزح نجارني يوم مالتي بتقلب يا مزيئة اللي بس أحب ود أتدمع بزحيني يوم اسكاو هيوت هالتحلف يا تقل عقينا مالتي قيل إذا سجمات الزن هالليا عشان حتخن خفيلخن جنزكم خفيلخم لا وليخن حوا أي تتقطعوا نازل حدا سوات أين رأوا خلاتنا مالتي ولا بتقلب بزح سجمين يوم تقلب دنها سلك إيد حزن بزحنا جرت مجوكا مجبت ترفاتهم يوم اللي هو خدان أي جنزو الخاي بزحنا جرت راح أجر خام خادني يوم أنا بهيوت بزحنا جرسل الفترة بزحنا جرسل اللي أتوهم بتعمل لحرق وشتي حرر يدي أنا المسأخ هو مسمر ماني سوف مسأ أيدلي أنا بتقلب مسأي قدمي شو من تعمت الوسخ إنه قداتني بعلي الفلت بعلي طرح الفلتة تقلب مسأسي بعلي طرح الفلتة سلزي أنا بدحرم سبت تقلب من زعمالك إسرية مقتوي مالتي يلبي مخنياته سلك محزم وشجر يولي بس إحنا جراتني وبدأت الوسخ وشته جين إذا ماني مسبب أي ردي بإذا خاتن ببحر لا أيتم صو بتقلب لا أيتم صو إذا كرمان إنجرا خبريعها كرمان جوجو خبريعها سم مسودة دخم مسبيته سوق أمرت عندكم حشكات بيزا ختم الآن أستوعبتها من يدرد الخز أجمز بقى من يدري الخز أجمزي خلنا عاوزين كاميرا زواتنا فانترصل لنا المسألة لنا خلنا وش تنا أجمني أنا وش تنا شجراتني أنا جد ما نمسك الرد الخيالي مرة يا حزينة أنا إذا أنا عموت مالتي بتعمل يا حزينة أنا بوجني كغربا يوزو فيديو بزحات محيزة مكان يوزو توم عبيتي سوشيال ميديا لحزوه ترى درجين اسكام جرش اسمعوا لك عبيتي بتعمل لحزنك كام زعينت نجري فطاري حلونا كلنا
ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ዛሬ ለኔ ጥቁር ቀን ብየዋለሁኝ። የሚመጡት ሙሲባዎች እንደው አላህ በቃ ይበላችሁ እንጂ ቢበለን እንጂ በእህቶቻችን ላይ በጣም ከባድና አሳዛኝ ነው። ዛሬ የሞተችው ልጅና ወስባዊ ጥቃት እየተደረገብኝ ነው ብላ በቪዲዮ ማስረጃ የላከችልን ልጅ በጣም የሚዘገንን ነው። በጣም መኖራችንን ራሱ የምንጠላበት ነው። አሁን ይሄንን ቪዲዮ ልሰራ የቻልኩት እቺ የሞተች የምትባለው ልጅ የሞተችበት ምክንያት ሰበቡ ዋነኛው መንገድ የኢትዮጵያ ኤጀንሲ ነው። ለምን ብላችሁ ብትሉኝ ሰዎቹ ሰራተኛ የጠለቡት ቋንቋ የምትችል ነው። እዚህ ያለው ኤጀንሲ ከኢትዮጵያ ኤጀንሲ ጋር ሲጻጻፍ ቋንቋ የምትችል ነው። የኢትዮጵያ ኤጀንሲ የላከላቸው ቋንቋ የማትችል ነው። ሰዎቹ ወስደው 1 ወር ከሞከሩ በኋላ ወደ ኤጀንሲ ሲመልሷት ለምን ቋንቋ አታቂም በማለት ግብፃዊው አሊ የሚባለው ሰውዬ አዝቦና አሰቃይቶ ገሏታል። ቋንቋም ተወቅም አትወቅም መገደል አለባት መገደል የለባትም። ግን ሊያስደፍሩንና ለጥቃት እየጋበዙን ያሉት እነማን ናቸው? የኢትዮጵያ ኤጀንሲዎች ናቸው ማለት ነው። እዛ ላይ ደግሞ ስንጠይቃቸው የሚዋሹት ውሸት በጣም ብዙ ነው። እስከ መቼ ነው የኢትዮጵያ ኤጀንሲ ሃይ የሚላቸው የሚጠፋው? እስከ መቼ ነው ሰዎችን በስተት ኢንፎርሜሽን ስማቸውን ይቀይራሉ፣ ፎቶአቸው ይቀየራል፣ እድሜያቸው ይቀየራል፣ ያልተማሩትን ተምረዋል ይላሉ። ሲኦሲ ያስተምረናል ትላላችሁ። ሲኦሲ ሳታስተምሩ እህቶቻችንን አሳልፋችሁ ለጥላት የምትሰጡ እናንተ ናችሁ። የስራችሁን ይስጣችሁና ደግሞ አይን በአይን ነው የምትዋሹት። አይን በአይን አስባችኋል? ሁሉም ይሄ የልጅቱ ኬስ የሚያስገድል አይደለም። የሥራ እድል ለሌላ ቦታ ትቀየራለች ወይም አገሯ ትመለሳለች እንጂ ተቀጥቅጣ የምትገደልበት ምክንያት የለም። ይሄ ሰውዬ በማን ቁጭት ነው በምን ሰበብ ነው እቺ ሊደብድቦ የገደላት? መንግስት አንድ ነገር ልትለን ይገባል። ባከነቶቻችን ወጥተው ሌላ ነገር እየሆኑ ነውና